دوستا، اینتر آو استه دیگه، امروز جای تمام شی خالی. زیاد قوش داره. از مغز سنگ بر شده، گفته رفیق. یعنی بالکل از مغز سنگه. باز ای گفته ازو بنده خدا که ای شرشر آو چی موگه، ای گل لالک چی موگه، والا. بسم الله الرحمن الرحیم. السلام علیکم دوستا، امید مونم که تمام شمو خوب باشین، هر جای باشین خوش و صحتمند باشین. امروز قد یک نو ویدیو ده خدمت شمو حاضر استم. ماشاءالله ده ای ټیما که استه ټیم باریش استه، خوب باریشا کده رهیه. مو امروز رهی شدی طرف کوتل و بابا ډیم. سیل کنی که اونجی د منی ډیم آو جمع شده یا نشده، چطور استه. مطلب از 2-3 روزه که خوب باریشا جاریه دیگه. اینجا هم علاقه قبرستان خوب تر استه، هر طرف باریش استه، یعنی کوه رم سیل میتنین. اینه دوستا، جای تمام شی خالی. عجب منظر، عجب جایه. یک خو از خاطر باریشا که استه، یعنی تمام کوه سرسبز شده. باز دویم که استه، امالی هم باریش جاریه. ما چتری ده نسبت خود خو زیادتر بله کمره بیگرم، کمره مه تر نشنه. ای که استه واترپروف نیه، بعضی آو لگید هنگ موشه، باز بعد دیگه هیچ کارت نمیده. اینه آو هم رفته رهی، اگر شمو ره صحیح نشو داده بیتم. نه، ماشاءالله دیگه باریش، اسپیشل باریشه. واقعیش که ده ایتر باریش کومدو مزه میده. انډیوال مه فقط بگی گرگ پیش کده تر ډبل کده رهی سون بال که خدا میدانه. از ما هر دو دست بنده، ده یک دست که استه کمره ره گرفتم، ده دیگه دست چتری ره گرفتم، چونکه اینجا بغیر چتری نموشم دیگه. اونو طرف سیل کو بچه، عجب آبشار جور شده اونجی. یار ما امی ره کم برای رفیقای خو نزدیک کنم. یکی آفتاب نه، آبشار. نه. یعنی دره خوبه، پس کوتلش. یار بری امو آبشار کټر گیر کنی. بر پیش دی. بابا ډیم بری، آره، آره. ماشاءالله، ماشاءالله. خدا بیده برکت. والله از خاطر ازی بارشا ماشاءالله خوب کوه که است سرسبز شده. امی ره کی یقین شما که امی جای پشتی کوتل باشد؟ شاید یقین کس هم نیه. این تر آو جمع. ماشاءالله دیگه بیخی ایوانه. آلی پای از ما ڈوب نشه منی آو. او وای، یک عجب چیز پیدا کردم بچه. چیه؟ زیادترا امی ره خبر داره که چی استه. گلی لالک. سرخ شی هم هسته ای. آ والله. سرخ شی کم پیدا می‌کنه، زیادتر زرده. آره. اینه دوستا، مو هم رسیدی د پشتی کوتل. والله موسم بسیار خوب موسمه. یک لحظه بارش استه، یک لحظه که استه روک موشه. بس اینطور وقفه وقفه چلیده رهیه دیگه. بس از 2-3 روزه که همیتر بارش جاریه. ایم صبح هم که استه مو از خانه رهی شدی، بسیار بارش که استه تیز بود. بس انډیوال مو هم که استه دل بیدل بود که بری نری. ما گفتم بری، خوب مزه میده، چون که ماه روزه هم استه، ایتر موسم یخه، نه دل آدم آو موشه نه نان موشه دیگه. اینمی عجب استیمنا تیار موشه. اینه ماشاءالله. آسته آسته آو هم شروع شده دیگه. واه، بیشکی. اینی که استه سری آو تقریبا، از ای پیشم از هر جای آو تا شده دیگه. مطلب آو که زیاد مایه، اینمینجی زیاد استه. این پیش پیش شمو ره نشو داده موری که تا از کجا مایه. شاید هم ده ای صورت که آو مایه، همونطور معلوم میشه که بابا ډیم هم شاید پر شده باشد یا آو داشته باشد کم و توم. خیر، بوری سیل منی چطور استه. دوستا، جای تمام شمو خالی. ماشاءالله، امیتر آو را شاید دیگه بسیار کم اوش کنین. بسیار مزه‌دار آو، بسیار اسپیشل آو. والله واقعا که مزه میده. مو خوب خوب روزا را که استه منتخب مونی. آ والله خوب آو دیگه، زیاد دیگه چی رقم آو باشه؟ ماشاءالله از چهار طرف درو آو امده رهیه. آره. یک کونه رفیق ما همینجی قد مو سر خورد. بس او رو گفتم، همیتر گپ شپ گپ شپ، بس گفتم یگو چیز اگر یاد داری خو بخوان برای انډوالا. او گفت ما می‌خوانم به شرطی که فوتوی من نیه. ما هم شرط شی منظور کردم. اینالی که استه ای کونه رفیق ما برای شما می‌خوانه و د غور گوش کن. بخوان بچه دیگه. الا دلبر، بلد نیم ده خوی تو، منم عاشق به اخلاق نیکوی تو، منم عاشق به اخلاق نیکوی تو. اگر یک شب به سوی من بیایی، مثال گل کنم هر لحظه بوی تو، مثال گل کنم هر لحظه بوی تو. او کدام شهر است که بی دروازه باشد، کدام یار است که بی یار زنده باشد. عجب جای شم است. او کدام شهر است؟ جان میده میده، غم ریزه ریزه. خب، مهربانی، بسیار زیاد تشکر زیاد، جور باشی. بچه چطور خواند؟ یار خوب آواز داره. چی استه؟ پشمالوی، پشمک، پشمک. تو کو. پاشم داره. خو ای هست از خارمار، جڑی بوٹی همزنایه. آره. خار نیو شور مخره. نه نه، مگم کریمی خاره نه. و خانه تو نمیم، خانه تو کسه، وی که کاری عاشقی یک ره هوسه، وی که کاری عاشقی یک ره هوسه. راه بند شد، راه بند شد. از دل پر غصه موگم، وی مره غوډ غوړې دې شونې تو بسه، وی مره غوډ غوړې دې شونې تو بسه. وی سرگی کندلو شنگ شی پلاسه، وی که یار مه قار کده دل شی ده نازه، وی که یار مه قار کده دل شی ده نازه. وای که یار مه قار کده دور دور می‌گرده، وای که درد از او بی پال کدوم از مه خلاصه، وای درد از او بی پال کدوم از مه خلاصه. سری اولی کرته ډولی، چپه کاکل نقل کابل، 14 ساله گلی لاله، بوله جان دختری خاله. مو هم کم لیٹ رسیدیم. آبشار هم که استه کمزور شده. بازم خوبه دیگه. کمزور شده. کمزور شده. ما مورم بال. سیل که برو. ایله کو، از او طرف برو. از پیش آبشار نموش نه، رایش خطرناکه. آره. ها ها. دوستا، اینی تر آو استه دیگه امروز. جای تمام شم خالی. والا بسیار مزه‌داره. خوب انجوای کدی، خوب مزه میده. اینی طرف گرمی بدر شده دیگه. باز هر طرف شرشری آو استه. خو یاره، کوشش مونم یگو دنه شعر ده یادیم بایه، نمایه ده یادیم. چی رقم؟ پیش سروری شاگردی فکر چنده؟ خو؟ یاد بگیرم. خو خیر، یک دنه اوتر لول میدی. در مزار ما غریبان نه چراغی نه گلی. سیل کن خو، خنده نکن خو. حالی یاد ندارم دیگه، خیره. در مزار ما غریبان نه چراغی نه گلی، نه شمع و پروانه سوزد، نه صدای بلبلی. یک واوا هم نموگین یار. آواز شما اگر نمد خیر، ده کامنت بگین واوا. اینی ره موگه گل لاله، گل لالک، بلکه بسیار خوشنمای گل. زیادتر امزی گلا کس زیاد خوش داره. از مغز سنگ بروشته، گفته رفیق. یعنی بالکل از مغز سنگ. بازی گفته ازو بنده خدا که ای شرشر آو چی موگه، ای گل لالک چی موگه. والا خوب اسپیشل جای دیگه. سروری لالای جای خالی دیگه. امینجی مو بودی خوب شعرها، یک چند دانه خوب شعر موگفتی، مو خو یاد ندره. والا راه دوره که شاگردی شم مره منظور بود مکدم. ما شعر خودیم زیاد خوش دارم، لیکن یاد ندارم، چی فایدهش دیگه. همیتر خوش داشت، همیتر هم کار نمایه که آدم خوش داشته باشه لیکن یاد نداشته باشه. همین شد داره. آره، از کم کم شروع. خو یک دانه برای از چیز است دیگه، امو آدما رو که شمو زیاد میس مونین، رنگ چند روز پیش فوت کد، چمپین فوتبال و کلاڑی، نام زو شاید رضا بود. آن، شاید رضا وری آدما، مطلب رنگ مرحوم طاهر خان بابا وری، مطلب برای زیاد آدما که استه ای شعر که استه استعمال شده می‌تونه. رنگ مایلو، مطلب خوب خوب آدما که ازی پیش تیر شده دیگه، تاریخی آدما. برای ازو که استه یک منفرد دلکش شعر استه که حالی ما موگم، شمو خواد بگین واقعی که امی شعر تیار شده، برای امزی آدم تیار شده. خو گوش کن برارا، ای شعر که استه کم سیریس شعر دیگه. ہائے گلچین اجل، تجھ سے کیا نادانی ہوئی۔ بلکه زیاد آدم شاید هوشم کده باشه، بله یگو مزار امزی کلان آدما لیکایی مست امی. ہائے گلچین اجل، تجھ سے کیا نادانی ہوئی، پھول وہ توڑا کہ گلشن بھر میں ویرانی ہوئی۔ مطلب ما د یک سانس که استه شعر گفتم نمی‌تونم، از ای وجه که گاهی سنبال، گاهی سنتا آدم منده میشه از خاطر مندگی. اینه برادرای عزیز، بابا ډیم هم رسید. آو استه؟ مطلب از تور استه چیزی نه چیزی. ماشاءالله، ماشاءالله، زبردست. امی که استه یک د حساب کامیابی از مو گفته موشه دیگه. نه، یعنی چی نم نه، ما نفهمیدم ده ایسا. نه، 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 ای که استه اول تا بود، اول تا بود اینی جایی که جای دیستی معلوم میده، تا اینی جایی بود. اینی ره که استه تقریبا 6 فوت، 7 فوت که استه ایر بال کده. آن، ایر بالکل بال کده. اول که استه ای تا بود. ما د یاد مه که از اینجی میمادی، باز اینجی که استه تا موشدی تا اینی جای، یعنی که استه قفر شی از اول استه، باز اینتر بال موشدی. نه، نه، بسیار بسیار آوه. ای که استه خان آباد جذب موشه، نه؟ آن، ماشاءالله، خوب آو جمع شده. خو خانه امزونا آباد که امینجی امی قس محنت نه، امی قس روز ټیم خو همینجی تیر مونه. والله ما موگم آفرین، آفرین شی واقعی. یعنی درختام گرفته، شکوفه کده، بل کده. ها؟ یعنی سوز کده، معلوم میشه. صبر، از نزدیک سیل کنم یک دفعه. از نزدیک بیار. او طرف گرمیه بلکه. اینی طرف. دیگه همون طرف بلگاش می‌خوای بدر شون. بالکل، بالکل. گرفته ای. یعنی هم گرفته. تمامش گرفته، تمامش گرفته، بالکل گرفته. یار یک رفیقم بود د نام، بود نه بلکه استه یار، د نام حیدر. حیدر برار، شمو چند دیر پیش گفته بودین یک چکر ده بابا ډیم. بس بسیار روزا شد که نشد بایم طرف بابا ډیم. اینی امروز آمادم طرف بابا ډیم. اینجا واقعی یار زیاد مزه میده. اینجا آو بالکل زیاد جمع شده بوده. بس از وجه که تا ازو زیاد خشک استه، اینتر د زمین جذب موشه. خو مقصد امزو آدم که ایر تیار هم کده امی استه که آو ضایع نشنه، طرف تا نره، امینجی جذب شنه. باز اینی چند دانه درخت هم استه، ای درختایش هم گرفته. اینی اینجی ماشاءالله بسیار زیاد کار شده. آدم هر چقدر که تعریف کنه کم استه، لیکن بسیار کار شده. اینی جایی که معلوم میده، از شروع که استه تا اینی جای بال بود. اینالی تقریبا گفته می‌تنی از 6 فوت تا 7 فوت که استه بال کده از هر دو طرفه. اینه از دور برم صحیح معلوم میده، از نزدیک شد صحیح معلوم نمیده. اینجی شاید شمو صحیح بینگرنین که چقس بال شده از هر دو طرف. اینی سیل که اینی تایه، اینی که استه بلیشه. نه، زیاد بال کده، بسیار زیاد محنت کده. خدا خانه پدرش آباد، خدا که استه اجر بیده انشالله، اجر عظیم. واقعی که بسیار زیاد محنت کده. مو بسیار دیر شده بودی، طرفا نمده بودی، لیکن زیاد کار شده، واقعا که زیاد کار شده. اینه اول که استه تا اینجی بود، اینی هر دو طرف را که استه بال کده. اینی بال شده. مو از بابا ډیم سیده سون بال بال شده طرف بوکو موری. اینی طرف این جاگا ماشاءالله از وجه بارش که استه بسیار نرم شده زمین. سیل. خوب سیراب شده دیگه، خوب نرم شده. خدا کنه که همیشه همیتر بارش باشد، مزه میده والله. مو بله بوکو پیشی چیز موری، امو علم، پیش امزو یک حاضری داده. بس سیل کنی که از کدام راه موری، لیکن آور اموتر معلوم میشه که دوباره بارش شاید بایه. خو خدا مهربان، اگر آمد خو بسیار خوبه. دوستا، موم رسیدی بله بوکو. یعنی او طرف جیل گفته می‌تنی دیگه. او طرف جیل کورم خوب برف زده. امروز که اینجی بارش بود، باز اونجی برف باریده. اینه کم زیاد زوم کدم، کم جټکه مخوره از وجه زوم. اینه خوب برف زده او طرف را. هوا هم شاید یک چند روز یخ باشد، از خاطر امزو. مو آمدی از او طرف ډیم سیده سیده بال شدی، اینه اینجی. باز از اینجی آمدی ای طرف. ای طرف که استه، او اینجی علم استه. باز اینی طرف شی که استه کوتل. اینی طرف کوتل، باز ای طرف آبادی شروع میشه. اینجا برای شتو سمجو یک ټکانه جور کده. اینجی نو تر خاص ټکانه هم نیه دیگه، گذارایی استه، بد نیه، از هوا موا شاید محفوظ بمونه. اندوالیم رسیده د پیش علم. حالی ما هم که استه امو طرف راییم. دست تقدیر سے ہر شخص نے حصہ پایا، دست تقدیر سے ہر شخص نے حصہ پایا، میرے حصے میں تیرے دید کی حسرت آئی۔ نموگیم بابا. خوشید یار، اینی طرف خوب اور آسته آسته امده رهیه. یار، اینجی زیاد لالگم بیخی زیاد استه که آدم لغت کنه، چیز نداشته باشه، گناه نداشته باشه. اگر ما دروغ موگم خو سیل کن. اینا تمام لالگ برارا. ای بوټای کلان شی لالگ نیه، اینا لالگ. نشنه اونا رو بگین لالگ. بگی ما دیر شده هوش نکدیم، او چی خبر داره که لالگ همو قس ریزه منده. شاید در ای دوران کلان کلان لالگ ها شنه. اینا بوټا تمام لالگه دیگه. خو یک لحظه قد شمو شوخی کردم. اینی خدا خبر چیز بوټه است، خبر نیم دیگه. مو خو او قس سرخلاص نیه که بفهمی که کدام بوټه. ای جای علم هم ماشاءالله خوب کله جگه می‌تنه که یک چند گروپ ای طرف او طرف چی شنه، بیشنه. اینی مسه علم ابوالفضل عباس علیه السلام. ای طرف هم است آبادی. بیشک والله. اگر امروز امی آور غیرت کد، تا مینجر خود خو رسند خو یک خوب بارش موشنه. اینه بله مری آباد ما آسته آسته درو سایه امده رهیه دیگه. اونو طرف بازار ټوټلی سایه یه. بله مری آباد هم دیگه آسته آسته درو سایه امده رهیه. بله از مو هم تقریبا آمد دیگه سایه. نه بس مونټی کم توړ پوړ است د غول. اوتر مکمل چیزم نیه، آورم نیه مکمل. اینی رم بسیار خوب جور کده برای آو شی. خدا کنه امی درختام که استه بیگره، اینجا هم خوب آو جمع موشه. امالی هم بلکه خوب آو جمع شده. اینجی ره سیل کنی چیه، ایم ټکانه برای شتویه، چی حساب خدا. ایم استه برای چار پنج نفر برای شیشتو، لیکن ای ټایم که استه راجی آو استه، ای ټایم آو شیشته، دیگه کسی اجازت نیه که بیشنه. دوستا، مو از کوتل آمدی د بابا ډیم، از بابا ډیم آمدی طرف بوکو، پیش ازی عالم. ماشاءالله، عجب هوا میچله. حالی رهی شدی طرف کوتل، از ټاپ ټاپ موری دیگه. اونجی چارشاخ هم دیگه او طرف هم خوب بارش کده، چنگ هم صحیح تا شده. اینم رهی طرف کوتل. ایتر منظره دیگه بسیار کم میلاو موشه، بسیار زیاد کم، بسیار مزه داد. د ماه روزه دیگه امی جاگا بهشته، نه احساس تشنگی ره مونی، نه احساس گشنگی ره مونی. یار عجب مزه میده. هر طرف، چهار طرف کوه، بله سر کوه که استه چنگ تا شده، آو ره گرفته، خوب مزه میده دیگه. اونو طرف، طرف چارشاخ هم اونو طرف، اینی طرف انوڑوگ هم اونو طرف. باز اینی طرف اگر نشو داده بیتنم، او نه طرف تکتویه. از کوی ټونی بیا تا شنی. نه، ایله کو اوره. اینی جای هم که استه، این عجب منظر استه. اینی جا هم چنگ از بله کو درو بال موشه. ای دیگه منظر داره. او او چی ضرورت؟ اینجی سم صحیح از راه موری یار. از راه خوب مزه میده. اونجی راه دشوار، سخت، کاش که بارش نباشه، پای آدم سلیپ مونه، چی فایده؟ آره بابا، بارشی نم بود، سنگا سلیپی نم بود، باز امکان داشت که مرافتی. ایر ازی وجه ما نول ازیر تا کدم، یک خوب گلی لالک است، امیر شمور نشو بیدم. لاله خو زیاد داره، هم گل والایش که استه بچکشا زیاد خوش داره، گل والایش ره. یاره خوب گیمبل هم پیدا کدم ما، از دراز خواستم. ما شروع که است زیاد چیز بودم، د تنشن بودم. ما گفتم یاره تمام که است ویدیو می‌گیره، از ویدیوی دیگه که است شور نمخوره، از ما که است بسیار زیاد جټکه داره. باز امنا که سیل منه، امنام که است بیزار مشه، از بس که جټکه زیاد است اونام بیزار مشه از سیل کدو. واقعا ما الان که خود مر مزه نمیده سیل کدو دیگه، دیگار بیل ده جای شی. بس ای طرف او طرف زیاد جد و جهد کدم، کوشش کدم، سیل کدم که کدام گیمبل خوب است، چی حساب، چی چطور است، چطور نیه. بس آخر یک دانه ره گرفتم. امی که است برای ویلاگ دیگه بسیار امو خاصه دیگه. ای است نام شی Zhiyun Smooth X. Zhiyun Smooth X. خیر، ما فوتویش هم برای شما نشو میدم. بس ده یوتیوب هم سرچ می‌تنین، ده اونجا هم سیل کن، خوب است. امی دراز والا ما ایره تقریبا ده خانه 9600 امیترا موشنه دیگه. اگر مدل بالا می‌خواین شاید تا 10,000، 10,500 شونه. مطلب یگو مدل بالتر شی دیگه. الان که اینچی تاشدو بالشدویش بسیار سخته. الان که مو دایرکت طرف تا رفته رایی، لیکن چیه، یعنی گیمبل بسیار خوب گیمبله که جټکه نموخوره، شور نموخوره، اما ویدیو کدویش هم مزه میده، شاید شما را سیل کدویش هم مزه میده. او امو تره؟ بالکل. یار ازو پیشم آفرین امزو انډوالا، امزو رفیقا، امزو قوما، امزو دوستا که قد امزو ترد کلاس ویدیوی ما مر کسته چیز موکد. نه، مر بازم کسته فالو موکد، حمایت موکد، تشویق موکد. خانه شی آباد. حالی که ما سیل منم واقعی که است او ویدیوی کونه که است ایت ریزلت نداشته، ایت خوب نبوده. بس شما هم که سیل موکدین از خاطر دل از ما، از خاطر حوصله افزایی، یک جهان تشکر، جور باشین. یار ما هم کم همینجی توجه خو بیلم، بیخی سون. آن بیخی طرف تایه زیاد نوشه و بچه. ای جای مر از کجا آورده تو بی‌بخت؟ ما نقلیم سریم قد ازی انډوالا و دوستا بند شده، تو از بیخی دینجرس راه آورده بچه. ای چی بلای راه؟ نه نه، تور ده خدا از کجا تاش ندم. یار شما اگر یگو چیز امیر بگید، ما خو گفته نمیتنم دیگه. د قصه‌ش نیم. تمام چیزا سنگا تر استه، مطلب امکان داره که از تای پای آدم سلیپ هم کده. نه. خو ما هموتر کدم دیگه، ما چیز کار کدم یار؟ دیگه ای یگو خوب راه نداشتی؟ بیخی خطرناک راه یار، ای جنجالی راه. انشالله موری، یگو روز موری، ازو راه موری، بیشک موری. لیکن ای امی امروز کاش که امزو راه مورفتی، شاید از ای کده آسان‌تر بوده. ای زیاد سخت بوده یار ای. نه نه. ها. موم تازه اینجی از بله بوکو تاشدی، لیکن رایش که استه کم سخت استه، از ای وجه که بارش زیاد کده، امو گیلا زیاد نرم شده و امکان داره که یگو سنگ از زیر پای سلیپ کنه. ما آسته آسته طرف کوتل ری. بارش هم کم کم شروع شد. یعنی اینجا هم یک قله نمایه که چی بلا استه. بوری سیل کنم، مو اولنه دفعه ایر سیل منی. اینتر ویران پورته. یار چی هوا تیزه. اینجی چیه؟ خانه؟ خراب شده. خب. ایره پخته جور کده بوده. درون شی کچه، برونش پخته. بیا اینجی خوب منظر نشان میده، بیا. آ والله. چی جای بخور. خو دوستا، امینجی امروزنه ویلوگ از ما که استه ده اختتام میرسه. اگر ویدیو خوش شما آمد، لایک، کامنت و سبسکرایب ضرور کنین. خدا حافظ ناصر تمام شما. خدا حافظ.